للہ رب العالمین۔ سبحان اللہ۔ والصلاة والسلام علی سید المرسلین۔ سبحان اللہ۔ والصلاة والسلام علی راحت العاشقین۔ سبحان اللہ۔ والصلاة والسلام علی مراد المشتاقین۔ سبحان اللہ۔ وعلی آلہ وأصحابہ وأزواجہ وبناتہ وأولیاء أمتہ أجمعین۔ سبحان اللہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تطيعوا أمر المسرفين الذين يفسدون في الأرض ولا يصلحون. سبحان اللہ۔ قال الله تبارك وتعالى في مقام آخر: وأما بنعمة ربك فحدث. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. سبحان اللہ۔ قال النبي صلى الله تعالى عليه وسلم: من أحبني كان معي في الجنة. سبحان اللہ۔ أما بعد، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا۔ جتھاں جتھاں ہی بیٹھے ہو، اللہ پاک نے جیکوں زبان بخشے، صحت بخشے، درود پڑھو بیٹھے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي۔ زبان دی قدر گونگیاں کول پچھو، جیڑھے بیچارے الا نہیں سڳدے۔ گونگے جیڑھے نا گونگے، او شودے ٻولݨ کیتے سکدے۔ تے اللہ سوہݨا ٻولݨ دی طاقت ݙیوے تے بندہ نبی دی ذات تے درود سلام ہی نہ پڑھے۔ سبحان اللہ۔ اے گوݙیاں توں چنبے کھول ٻہو، پلتھ مار ٻہو، حضور امت دا درود سلام سݨدن۔ الصلاة والسلام عليك يا رحمة للعالمين۔ یکے پاسبان و یکے بادشاہ، یکے پاسبان و یکے بادشاہ، یکے دادخواہ و یکے باج‌خواہ۔ سبحان اللہ۔ یکے شادمان و یکے دردمند، یکے کامران و یکے مستمند۔ شیخ سعدی علیہ رحمت دا کلام۔ سبحان اللہ۔ فرمایا، اللہ دا نظام پاک چلدا رہسی، کئی امیر ہوسن، کئی غریب ہوسن۔ اے نظام قدرت ہے۔ خوش نصیب او مسلمان جیندی زندگی نبی سوہݨے دے عشق اچ گزر ڳئی۔ سبحان اللہ۔ اتھوں ہر کوئی جھوک لݙا ویسی، ہر ہک کوں آن قضا ملسی۔ کہیں دی قبر اندھارا گھپ ہوسی، اتے کہیں کوں نور ضیا ملسی۔ کہیں دے عمل نورانی شکل ہوسن، کہیں کوں مشکی نانگ سیاہ ملسی۔ جیندے سینے اکرم عشق نبی دا، اوکوں دامن ہیٹھ پناہ ملسی۔ سبحان اللہ۔ اے ݙیکھا رخ بݨا نا، کوئی الیندڑ مجمع ہووے تاں ول او سوہݨا لڳدے۔ سبحان اللہ۔ اے جتنا سبحان اللہ، سبحان اللہ کثرت نال پڑھ ٻہسو، اے تسبیحاں ختم وچ شامل تھیسن۔ تہاݙے وݙ وݙیرے رشتہ دار جیڑھے ایں جہان توں چلے ڳئے، جیڑھے ختم پڑھسو، انہاں دیاں روحاں کوں ثواب ونڄ ملسی۔ ہݨ تہاݙی مرضی، نیکی بݨاؤ ٻہو یا گھٹا ٻہو۔ سبحان اللہ ذرا اچی پڑھو۔ سبحان اللہ۔ جیندے سینے اکرمی عشق نبی دا، اوکوں دامن ہیٹھ پناہ۔ اے محفل پاک میلاد دی اے، جئیں جشن منائے اوندی خیر ہووے۔ سوہݨے پاک رسول دی آمد دا، جئیں حال سجائے اوندی خیر ہووے۔ سوہݨے دے ذکر اذکار اندر جیڑھا ٹر تے آئے اوندی خیر ہووے۔ خوشحال مبارک باد آہداں، جئیں جو کجھ لئے اوندی خیر ہووے۔ جئیں دریا وچ وہا گھدے، دعوتی نال کوئی نیکی دا کم کرا گھدے، لنگر پکوا گھدے، دیگاں دا پاݨی بھرا گھدے، حضور دے میلاد دا لنگر پکݨے۔ خوشحال مبارک باد آہداں، جئیں جو کجھ لئے اوندی خیر۔ صدائیں درودوں کی آتی رہیں گی، جنہیں سن کر دل شاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا۔ قابل صد احترام ذی قدر مقامی علماء کرام، ایں وستی وچ رہوݨ والے اور دور کنے نزدیک کنے میݙے سڄݨ آوݨ والے، میں سب واسطے دعا پنداں، تساں میݙے حق وچ، میں تہاݙے حق وچ۔ اللہ سوہݨا ساکوں جے تک زندگی ݙیوے، دنیا تے رکھے، نال شان دے، گھنے نال ایمان۔ آمین۔ آمین آکھو۔ آمین۔ اور اے سالانہ محفل میلاد شریف اللہ رسول دے ناں دا اتھاں لنگر پکدے۔ ساݙی جماعت اہل سنت دے ہمدرد عاشق رسول محترم جناب ملک غلام اصغر صاحب اور انہاں دے بیٹے محمد افضل صاحب اور بالخصوص ساݙے مخلص نوجوان آرمی اچ ملازم حافظ قرآن بھائی محمد عمران صاحب نے بڑی محبت نال اے ٹائم لکھوایا۔ اے ناچیز ملتان توں سفر کر کے ایں محفل پاک اچ حاضر خدمت ہویا۔ نیک باتوں پر عمل کرنا تمہارا اور ہمارا کام ہے، یہ نہ پوچھو کہنے والا کون ہے، کیا نام ہے۔ روٹی تاں بندہ گھر ہی کھاندے۔ محترم بھائی محمد اصغر صاحب نے صرف روٹی واسطے تہاکوں برادری کوں دعوت نہیں ݙتی، نبی سائیں دا میلاد تے شان سݨواوݨ دی وی دعوت ݙتی۔ بے شک، سبحان اللہ۔ افضل مین نیت او ہے سوہݨے نبی پاک دی محفل میلاد دے شرکت حاضری۔ بے شک، سبحان اللہ۔ کݨک پلائی ہئی تے لائی ٻوٹی تاں خود بخود پچ ڳئی ہئی۔ آکھو کݨک دے طفیل بٹو بھائی پیتے، توجہ ہے؟ بٹورے پیتے ویندے، تندولا پیتا ویندے، گھاہ پیتا ویندے۔ نبی سائیں دا جتھاں میلاد ہووے، لنگر تاں ضرور چلدے، پر مین خوش نصیبی اوندی ہے جیڑھا حضور دی محفل میلاد کوں اہمیت ݙے۔ سبحان اللہ۔ کھاݨا تاں ہوٹلاں تے کھا گھندے، کھاݨا تاں چنڳے توں چنڳا گھر پکدے۔ 20، 35 سال یا 40 سال پچھاں جیڑھے حالات غربت والے ہن، او اڄ نہیں۔ ٻولو تاں سہی۔ اے بزرگ جیڑھے گزاری ٻیٹھن، اوں ویلے جوار دے ڈھوڈے پکدے ہن، اڄ کوئی کھاندے؟ ٻاجھرے دے ڈھوڈے پکدے ہن، اڄ کوئی کھاندے؟ اتھوں بندے پیدل کوٹ ادو تک مزدوری کرݨ ویندے ہن۔ ہݨ تاں ساݙے ٻال دکان توں ماچس گھنݨ ونڄن، ول وی موٹر سائیکل دی چابی منگدے۔ تو رفتہ رفتہ دور ترقی وچ ہے، لیکن اس دے باوجود، رڄ دے باوجود ہی مسلمان صرف روٹی کوں کھاوݨ کوں اہمیت ݙیون، نبی پاک دی محفل میلاد دی شرکت کوں اہمیت نہ ݙیون، تاں اے بدنصیبی ہے۔ اے بدنصیبی۔ جیڑھا آکھے سئیں میں آیا تاں ہم، او ٻیٹھا کہ ٻیٹھا تاں میں روٹی کھادی ہے، چائے پیتی، بوتل پیتی، بس میکوں چلدی ہے ذرا۔ اللہ توفیق ݙیوی، کجھ لمحہ حضور دی محفل اچ شرکت کیتی کر، متاں بخشش لکھی کھڑی ہو۔ سبحان اللہ۔ علماء دے وعظ کوں بوجھ نہ سمجھا جو ساݙا ٹائم ضیاع پیا تھیندے، وقت ختم پیا تھیندے، قیمتی وقت۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، من اکرم عالما فقد اکرم اللہ ورسولہ۔ میݙی امت دے عالم دین دی جئیں عزت کیتی، اوں اللہ رسول دی عزت۔ سبحان اللہ۔ امام کمال الدین الدمیری رحمۃ اللہ علیہ اپݨی کتاب وچ لکھے، جیڑھا مسلمان ہک لمحہ عالم دین کول شریعت دا مسئلہ سمجھݨ کیتے ٻہہ ڳئے، اوندی نیت ثواب دی ہا، جو آیا جو ہاں ہک مسئلہ تاں سݨ گھناں۔ فرمایا، 1000 رکعت نماز نفل پڑھݨ توں ودھ ثواب۔ سبحان اللہ۔ جیڑھے ٻول سڳدے ہو، سبحان اللہ۔ ہک لمحہ، ہک مسئلہ سݨیس، قرآن دی آیت دا ترجمہ سݨیس یا حدیث پاک دا ترجمہ سݨیس، ایمان اپݨا تازہ کیتس، 1000 رکعت نماز نفل پڑھݨ توں ودھ ثواب۔ اور ہک مسئلہ ذہن وچ رکھائے، جئیں نبی سئیں دا لنگر پکایا، حضور دی محفل پاک دا اہتمام کیتا، علماء لکھے اوکوں بکھ نہ آسی، جئیں نبی سئیں دا شان سݨا او بدبخت نہ رہسی۔ سبحان اللہ۔ اوندا خاتمہ ایمان تے تھیسی۔ اللہ دے پیارے رسول صلی اللہ علیہ وسلم دا فرمان سݨو۔ ݙوہڑے اساں خود لکھدے ہیں، شاعر لکھدے ہیں، لیکن قرآن حدیث سݨو۔ قرآن اللہ دا کلام ہے، حدیث رسول اللہ دا پاک کلام۔ سبحان اللہ۔ اچی ٻولو تے۔ سبحان اللہ۔ قرآن وی رب ولوں آئے تے سوہݨا رسول وی رب ولوں آئے۔ سبحان اللہ۔ اچی ٻولو تے۔ سبحان اللہ۔ نبی دا ٻولݨا ایویں سمجھائے خود خدا دا ٻولݨا ہے۔ وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ۔ اور میݙا نبی اپݨے ارادے نال الیندا ہی نہیں، جب تک میں رب وحی نہ بھیجاں، میں حکم نہ ݙیواں۔ تو نبی دا الاوݨا خود خدا دا الاوݨا ہے۔ ہݨ نبی سئیں دا الاوݨا کیا ہے، میں سݨاواں، ذرا توجہ کرو۔ نبی سئیں کیا فرمائے؟ فرمائے، السخی قریب من اللہ، جیڑھا بندہ رب دے راہ تے خرچ کرے، اللہ دے قریب رہندے۔ سبحان اللہ۔ قریب من الجنۃ، سخی بندہ جنت دے قریب ہوندے۔ قریب من الناس، لوکاں دے دلاں دے قریب ہوندے۔ بعید من النار، خیرات دے سبب مسلمان جہنم توں دور ہوندے، جنت دے قریب ہوندے۔ سبحان اللہ۔ حضور دا ٻیا فرمان سݨو چا۔ نبی سوہݨے فرمائے صلی اللہ علیہ وسلم، فرمائے، السخی حبیب اللہ ولو کان فاسقا۔ توجہ کریسو جیڑھے نال ٻاہوݨ والے، تساں داد ݙیوݨی ہوئی، تساں نعرے لاوݨے ہوئے، ساری توجہ ہی نہیں کرو۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، السخی قریب من اللہ، خیرات کرݨ والا اللہ دے قریب ہے۔ ٻیا فرمان ہے، فرمایا، السخی حبیب اللہ ولو کان فاسقا، جیہو جیہا وی گناہگار ہووے، لیکن اوکوں خیرات کرݨ دا شوق ہے، مسجد لاوݨ دا شوق ہے، یتیماں دی خدمت دا شوق ہے، بیوہ دی امداد کرݨ دا شوق ہے۔ فرمایا، اللہ اوندے نال محبت کریندے، ولو کان فاسقا، بھاویں جتنا گناہگار ہووے، ہک کافر نہ ہووے، ݙوجھا منافق نہ ہووے، بھاویں سمندر دی جھڳ توں وی زیادہ گناہ ہن، ول وی اللہ مسلمان دی سخاوت کوں پسند کرے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ دنیا تے بندہ ݙو مرضاں اچ مبتلا نہ ہووے، ہک مشرک نہ ہووے خیرات کرݨ والا، ݙوجھا منافق نہ ہووے۔ باقی ریت دے ذرے توں زیادہ گناہ ہن، درختاں دے پتیاں توں زیادہ گناہ ہن۔ جتنا وی گناہگار ہے، اللہ پاک مومن مسلمان دی سخاوت کوں رد نہیں کرے۔ سبحان اللہ۔ اوندے نال محبت کرے۔ سبحان اللہ۔ الصدقۃ رد البلاء، صدقہ خیرات مصیبت کوں دفع کرے۔ اللہ دے ولیاں لکھے کتاباں اچ، اور اے حوالہ نزہت المجالس دے اندر علامہ عبدالرحمن صفوری رحمت اللہ علیہ لکھے، ہک مائی خچری تے ٻیٹھی ہئی، سفر پئی کریندی ہئی تے جھولی وچ اپݨا ٻال معصوم کیتی ٻیٹھی ہئی۔ ایویں پہاڑی دی لہی توں لہندی پئی ہئی، ایݙوں جھاڑیں وچ بگھیاڑ لکا ٻیٹھا ہا، درندہ۔ نالوں جو خچری لنگھی ہے تے او مائی ٻیٹھی ہئی اوں خچر دے اتے۔ خچر، خچر ڄاݨدے ہو؟ جانور پہلے اے سوارے ہی ہوندے ہن، یا گݙا یا گھوڑا یا اٹھ یا خچر ہوندے۔ عرب دی مائی جھولی وچ پتر کیتی ٻیٹھی ہئی، سال 1.5 سال دا۔ ایویں جو لہی توں لہندی پئی ہئی، ایݙوں ٻوٹے اچ لکا ٻیٹھا بگھیاڑ، درندہ۔ اوں نے جھاٹ جو ماری ہے، جھولی چوں ٻال چا کے کھاوݨ کیتے بھڄ ڳئے۔ ہݨ مائی کلھی ہے، نہ ݙیر ہے، نہ وطن ہے، نہ کوئی مددگار ہے، پہاڑی دا سفر ہے۔ اللہ کوں پکارے۔ سبحان اللہ۔ میݙا اللہ، ایں ٹائم میݙے قریب کوئی نہیں، توں تاں شہ رگ دے قریب ہے۔ سبحان اللہ۔ سݨو خیرات دی فضیلت کیا ہے۔ مائی ݙو ہنجوں پونجن دعا منگ کے، ایݙوں فقیر آ ڳئے بکھا۔ اوں نے حال حویلا نہیں پچھا، مائی کیوں روندی آنی ہے، کیا بݨی ہے تیری نال؟ اوں نے سدھو سوال کر ݙتے، مائی میں ݙاڈھا بکھا ہاں، تیݙے کول کوئی روٹی دا ٹکڑا ہووے تاں میݙی مدد کر۔ بی بی کول کندوری اچ روٹی ٻدھی ہوئی ہئی سفر دے دوران، اوں نے ادھی روٹی اوں بکھے فقیر کوں ݙے ݙتی۔ اللہ دے ناں دی خیرات۔ امام عبدالرحمن صفوری رحمت اللہ علیہ نزہت المجالس اچ لکھے، جݙاں اللہ دے ناں دے ٹکڑا روٹی دا ݙتے، رب کائنات نے ہاتف غیبی کوں حکم ݙتے، فرشتہ اتر جا، ایں درندے بگھیاڑ دے کن وچ آکھ ݙے، جتھوں ٻال چاتے اتھائیں ݙے آ۔ سبحان اللہ۔ ورنہ تیکوں جہنم وچ سٹ ݙے۔ اڄݨ او بگھیاڑ غار اچ پہنچا نہ ہا، ٻال کوں چیرا پاڑا نہ ہا، حالی ویندا پیا۔ اتھوں چوڑے کول، مونڈھے کول چک پا کے۔ رب دا حکم چا تھئے، درندہ ریورس واپس ہوں خچری دے کول ہے۔ جتھوں ٻال جھٹ مار کے چاتا ہس، اوں روندی مائی دے قدماں اچ لہیندا تے ویندا۔ سبحان اللہ۔ جے جاڳدے ٻیٹھے ہو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ پچھلے سال تساں میکوں ٹائم ݙتے تھوڑا، تے اݙوں گرمی اتنی شدت ہے جو عوام برداشت نہ کر سکے۔ اڄ موسم وی نارمل ہے تے موسم وی سوہݨا ہے۔ تے میݙا دل چاہندے میں پچھلی اڳلی کسر کڈھاں نا۔ سبحان اللہ۔ اچھا، تہاݙی چھرکی نہ نکل ونڄے۔ خیر ہے، خیر ہے۔ لنگر وسیع پکا پئے، انشاءاللہ جے تک تاب آسو آسو، پر لنگر ہی تاں ونڈاوݨا تھیا۔ مضمون شروع تھیندا پئے، فضیلت کیا ہے خیرات کرݨ؟ الذین ینفقون اموالہم باللیل والنہار سرا وعلانیۃ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم، ولا خوف علیہم ولا ہم یحزنون۔ سبحان اللہ۔ او لوگ جیڑھے اللہ دے راہ تے خیرات کرینن، رات کوں اور ݙینہہ کوں، سرا وعلانیۃ، اعلان کر کے یا چھپا کے۔ اے قرآن دا تریجھا سپارہ ہے۔ اچی آکھو سبحان اللہ۔ اللہ سوہݨا تسلی پیا ݙیندے خرچ کرݨ والیاں کوں، فرمایا، میݙے بندے جیڑھے رات کوں خیرات کرن، بھاویں ݙینہہ کوں خیرات کرن، چھپا کے خیرات کرن تے بھاویں اعلان کر کے خیرات کرن، اللہ فرمیندے، میں انہاں کوں تسلی ݙینا، فلہم اجرہم عند ربہم، میݙے کول او اجر پیسن۔ سبحان اللہ۔ انہاں دا خرچ کرݨ میݙے ناں تے ضائع نہ تھیسی، جیڑھا کجھ خیرات کریسن، فلہم اجرہم عند ربہم، اپݨے رب کول اجر پیسن، ولا خوف علیہم ولا ہم یحزنون۔ قبر دے خوف توں وی محفوظ رہسن، گزری زندگی دے افسوس تے غم نالوں وی محفوظ رہسن۔ سبحان اللہ۔ یا اولیاء دے بارے خوف علیہم ولا ہم یحزنون قرآن وچ سݨدے وے، یا ݙوجھا ٹولہ سخیاں دا ہے۔ سبحان اللہ۔ یا ولیاں دے بارے فرمایا خوف تے غم توں محفوظ ہن۔ الا ان اولیاء اللہ، اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون۔ اے ہے 11واں سپارہ، اتھاں اولیاء دے بارے فرمائے، میݙے ولی خوف تے غم توں محفوظ ہن، نہ انہاں کوں خوف دی پرواہ رہسی، نہ او غمگین تھیسن۔ یا ݙوجھی جا سخیاں دے بارے فرمائے، جیڑھا رات کوں خرچ کرے، ݙینہہ کوں خرچ کرے، اعلان کر کے خرچ کرے یا چھپا کے خیرات کرے، فرمایا، ولا خوف علیہم ولا ہم یحزنون۔ سبحان اللہ۔ عند ربہم ولا خوف علیہم ولا ہم یحزنون۔ اپݨے رب کوں اجر پیسن۔ خوف توں وی آزاد رہسن، غم توں وی۔ اچی آکھو نا سبحان اللہ۔ یاد رکھائے، جے نبی صلی اللہ علیہ وسلم دی میلاد تے خرچ کیتا، امام شافعی رحمۃ اللہ علیہ فرمایا، اوکوں زندگی اچ بکھ نہ آسی۔ جے نبی سئیں دے میلاد تے خرچ کیتا، اوندے گھر وچ طاعون دی بیماری نہ لڳسی، کوہڑ دی بیماری ٻچیاں کوں نہ لڳسی۔ تریجھا فتویٰ امام شافعی فرمایا، جے نبی سئیں دا میلاد منایا، اوندے مال کوں، گھر کوں بھا نہ لڳسی۔ چوتھا فتویٰ امام شافعی نے لکھا، جے سوہݨے نبی دا میلاد منایا، اوندے گھر جنات دیرہ نہ لیسن۔ امام شافعی لکھا، جے سوہݨے نبی دا میلاد منایا، اوندا خاتمہ ایمان تے تھیسی۔ سبحان اللہ۔ کیݙی وݙی خوشخبری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ محدث ابن جوزی، جنہاں دا ناں امام عبدالرحمن ہے، محدث ابن جوزی رحمۃ اللہ علیہ لکھے، جیڑھی جھوک تے جیڑھی وستی وچ کملی والے دی محفل میلاد ہووے، بندے دے سراں توں آسمان تک جیڑھا درمیان خلا ہے، اے سارا نوری فرشتیاں نال پر تھی ویندے۔ اللہ دے فرشتے مجمعے اتے اپݨے پر پھیلا ݙیندن۔ جے تک حضور دا ذکر شان پڑھیندا راہوے، اللہ دے فرشتے اتے شامیانہ نور دا نوری پر پھیلا ݙیندن فرشتے۔ تے جݙاں محفل مکدی ہے، سارے فرشتے مجمعے کیتے بخشش دی دعا منگدن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ توجہ ہے۔ بڑے ذوق والے لوگ ہو۔ تہاݙا نصیب ہے وقت ہی آ ڳئے۔ انہاں دا اپݨا نصیب ہے جیڑھے پلیٹاں دے نال چوے آسن۔ ہک ٻئے کوں آکھسن، بھاجو بھائی ثواب توں راہنے، ادھا ختم پڑھی۔ ہائے ہائے۔ اے وی مسلماناں کوں ݙٹھا۔ سوہݨے نبی دا شان۔ ڈھول وڄ پئے ݙیکھو، ماندے نہیں۔ کتھائیں ݙانداں دی وساخی ہووے، انہاں کوں ݙیکھو۔ کہ انہاں اٹھاں دی بھیڑ ملھݨ ہووے، ماشاءاللہ، چھوٹے وݙے ماندے نہیں۔ تے اوں نبی دا ذکر ہووے جیندے صدقے قبر اچ بچݨا ہے۔ سبحان اللہ۔ جیڑھا ساݙے حشر دا ضامن، ایمان دا ضامن، قیامت محشر والے ݙیہاڑے حضور پل صراط تے کھڑن، سلم امتی، اللہم رب سلم امتی، اللہ میری امت کوں سلامتی نال گزار۔ سبحان اللہ۔ میزان تے کھڑن، واہ واہ۔ امت دے اعمال پئے تلدن، شافی نبی مدد کھڑا کرے۔ پیاسی امت کوں حوض کوثر دا سوہݨا جام پلاوے۔ سبحان اللہ۔ اوں امت دی کیݙی بدنصیبی ہے جیڑھی حضور دا شان سݨݨ لنگھ نہ آوے۔ کھلاں مذاقاں ٹوکاں۔ یاد رکھائے خوش نصیبو، نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں ہر غلام دی نیکی دا علم ہے۔ اے جتنے تساں آئے ٻیٹھے وے، حضور دی نگاہ مبارک ہے۔ قیامت تک نبی پاک علیہ السلام دی نبوت دا دور ہے۔ بے شک۔ اے نہ آکھو جو حضور دی وفات تھی ڳئی ہے، آپ مدینے پاک اچ ہن، روضے پاک اچ ہن۔ آپ کوں کوئی پتہ نہیں خطیب کیا ٻیٹھا آہدے، مجمع کون ہے سݨݨ والا۔ جلسہ موضع کھر غربی وچ ہے، وستی کمبھاراں والی وچ ہے، غلام اصغر دی دعوت، مجمع کٹھا ہے۔ یاد رکھائے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم امت دے اعمال کوں ݙیہدن۔ اے عام کتاب دا حوالہ نہیں، اے اللہ دے قرآن دا حوالہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے کیمرے دی ریکارڈنگ ہے، پتہ نہیں کیڑھا کیڑھا مفتی سݨسی۔ قرآن دا حوالہ ہے۔ اللہ دے پیارے رسول صلی اللہ علیہ وسلم امت دے نیکیاں کوں ݙیہدن، ڄاݨدن۔ پڑھاں چا قرآن؟ سبحان اللہ۔ وقل اعملوا، وقل اعملوا فسيرى الله، فسيرى الله عملكم ورسوله والمؤمنون۔ سبحان اللہ۔ سپارہ 11واں۔ وقل اعملوا، محبوبا فرما ݙے، جیڑھا تساں عمل کریندو، فسيرى الله، اللہ ݙیہدے تہاݙے عملاں کوں، ورسوله، اور اللہ دا رسول ݙیہدے۔ سبحان اللہ۔ والمؤمنون، ایمان والے کامل ولی وی ݙیہدن۔ اے قرآن دا حوالہ۔ متاں کہیں ملاں دے ذہن خیال آوے، مہروی صاحب تہاݙے نیٹ دے خطاب سݨنے، موبائل سݨنے ہیں۔ حضور دنیا تے ہن، عملاں کوں ݙیہدے ہن، ہݨ تاں وصال کر چکے ہن۔ یاد رکھائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہر صفت اچ، ہر شان اچ اضافہ ہے، بلندی ہے، زوال نہیں۔ بے شک، سبحان اللہ، بے شک۔ حضور دنیا تے ہن، او ݙیکھݨا وی حق ہے۔ وصال فرما ڳئے، آپ دے ݙیکھݨ اچ حدوں اضافہ ہے۔ اے وی قرآن آکھے، وللآخرة خير لك من الأولى۔ سبحان اللہ۔ اے محبوب، ہر آوݨ والا وقت، آوݨ والی گھڑی، آوݨ والی رات، ݙینہہ، تیں نبی واسطے گزرے وقت نالوں بہتر ہے، افضل ہے، اعلیٰ ہے۔ قیامت تک جتنے ݙینہہ آندے رہسن، تیݙی شان زوال پذیر نہ تھیسی، تیݙا کمال ہی کمال رہسی۔ سبحان اللہ۔ نبی دے ݙیکھݨ اچ اضافہ، سݨݨ اچ اضافہ، بے شک۔ شان اچ اضافہ۔ ہر بندہ جیوں جیوں عمر گزردی ویسی، او شباب توں ضعیفی آلے پاسے آسی، کمال توں زوال آلے پاسے آسی۔ 25 سال دی تہاݙی عمر ہئی، اوں ویلے کیا حال ہئی؟ ہݨ 70 سال دے ٻڈھڑے ٻیٹھے ہو، ہݨ تہاݙا کیا حال ہے؟ ہک وقت ہئی جوانی دا، لوک 5 مݨ دی ٻوری کلھے چیندے ہن۔ ہک وقت اڄ ٻڈھیپے دا ہے جو 70، 80 سال دا اوہو نینگر جیڑھا ہݨ ٻڈھڑا تھئے، ہݨ کسی نی ٹپ سڳدا۔ او کمال آئی، اے زوال آئی، ہر ہک تے دور کمال زوال دا آسی۔ عمر ریورس تھیسی، جیوں جیوں قبر دے نیڑے اساں تھیسوں۔ لیکن ہک وکھری شان ہے ساݙے نبی دی، جو اللہ وعدہ کیتے، سپارہ چھیکڑی ہے، سورۃ والضحیٰ دی آیت ہے۔ فرمایا، وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ محبوبا، تیݙی شان قیامت تک جیوں جیوں تیݙی شان اچ اضافہ تھیسی، ہر ہک تے کمال زوال، کمال زوال ݙیساں، پر تیݙے نال وعدہ ہے، تیݙی شان تے کݙاں زوال نہ آسی، تیݙا کمال ہی کمال رہسی۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ایں واسطے شاعر آکھے، ݙو جڳ تے ݙسے شاہی حکمرانی محمد دی، ݙو جڳ تے ݙسے شاہی حکمرانی محمد دی، آدم کن عیسیٰ تائیں سلطانی محمد دی، آدم کن عیسیٰ تائیں سلطانی محمد دی، ݙو جڳ تے ݙسے شاہی حکمرانی محمد۔ سبحان اللہ تاں لاؤ، جو گنگے کہیں نہیں ویندا۔ زبان نعمت دی، اچا آکھو ذرا سبحان۔ محمد دی۔ آدم کن عیسیٰ تائیں سلطانی محمد دی۔ او پڑھ کلمہ محمد دا، سئیں دا شکر ادا کر، سݙواویں مسلمان مہربانی محمد دی، سݙواویں مسلمان مہربانی محمد دی۔ او سݙواویں مسلمان مہربانی محمد دی۔ ݙو جڳ تے ݙسے شاہی حکمرانی محمد دی۔ محشر دے ݙیہاڑے وی خدا کہیں دی نی منݨی، جے توݨی نہ ہوسی اے نظر ثانی محمد دی، جے توݨی نہ ہوسی اے نظر ثانی محمد دی۔ خوش نصیب ہے جھوک، خوش نصیب ہن اتھوں دے وسݨ والے، سوہݨے دا میلاد منیندا۔ سبحان اللہ۔ او بندے وی دنیا تے ودن تے گزر ڳئن، کئی ہن کروڑاں دی آمدݨ ہے، جئیں زندگی بھر ہک دیگ ہی خیرات لنگر نہیں پکائی۔ مربعے دے مربعے چھوڑ ڳئے، پچھوں فاتحہ پڑھݨ والا کوئی نہیں بچا۔ 5 کروڑ دا باغ وکدے ملتان اچ، پتراں نے کولی بابے دے نہیں کیتے۔ اللہ اکبر۔ یاد رکھائے، اللہ جیندے مال کوں پسند کرے، ہوں کوں توفیق ݙیندے اپݨے راہ تے خرچ کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرعون دے مال کوں اللہ جو پسند نہیں کیتا، زندگی بھر فرعون بے ایمان ہے، کݙاں زکوٰۃ نہیں ݙتی۔ کافر دا کافر ہی آ۔ قارون دے خزانے کوں اللہ جو ناپسند کیتے۔ تے موسیٰ نبی فرمائے، غریباں واسطے زکوٰۃ ݙے، توں مالدار ہیں۔ اے قارون کون ہے؟ حضرت موسیٰ علیہ السلام دے چاچے دا پتر ہے۔ بڑی تکڑی قطار خچراں دی، 70,000 تک خچر تے اٹھ ایندے خزانے دے چابیاں چینے۔ انہاں آکھیا، واہ، مال میݙا کمتا تجارت ہے، ݙیواں اللہ کوں۔ نس ݙتا 1 روپیہ غریباں واسطے۔ اللہ پاک اوکوں خزانے سمیت غرق کر۔ ہائے ہائے۔ ݙو بندیاں دی عمر ودھدی وے، یاد رکھائے۔ ہک سخی بندے دی عمر اچ برکت پوندی ہے، ݙوجھا جیں پیو ماء دی خدمت کیتی۔ سبحان اللہ۔ جیں اپݨے ٻڈھڑے پیو ماء دی نوکری کیتی، جیں اپݨے بابے دا دل نہ ݙکھایا، جیں اپݨی اماں کوں رنج نہ کیتا، جیڑھا چاہندے میݙے اتے آئی ہوئی مصیبت ٹلی راہوے، او پیو ماء دی نوکری کرے، عزت کرے، خدمت کرے، عمر ودھدی ہے۔ سبحان اللہ۔ اڄ تاں ایہو جیہاں وعظ کناں نینگراں کوں پسند نہیں آ۔ ہݨ جنہاں دا سکرین ہے تے نیٹ موبائل ہے، ایں تاں پیو ماء دی زیارت دا ثواب ہی کھس گھدے۔ اڳڑے پہلے دور دے اندر کوئی وݙکا آوے ہا، اوندے کول نینگر ٻہنے ہن، اوندے کول پراݨیاں پراݨیاں مثالاں تے ڳالھیں سݨنے ہن، نصیحت سݨنے ہن۔ جو میݙا ݙاݙا آیا ٻیٹھے، میݙا نانا آیا ٻیٹھے، میݙا ماما آیا ٻیٹھے۔ بس ہݨ تاں ٹردا سلام کیتا، وت لیٹے پن، ٹچ تے پڑچ تے ٹڑچ پڑچ لڳی پئی ہے۔ موبائل دی سکرین پھردی پئی ہے۔ او شودا ٻڈھڑا ٻہہ ٻہہ کے اخیر لڳا ڳیا، انہیں کوئی ایݙا بے حیا ہے۔ میں ایݙے میل توں پندھ کر کے آیا، تیں توجہ ہی ہٹا گھدی۔ ہائے ہائے۔ بابا سکدا پئے بیمار، نینگر نیڑے نہیں ٻہندے۔ جݙاں دا موبائل ہے، اذان توں توجہ ہٹ ڳئی ہے، نماز توں توجہ ہٹ ڳئی ہے، پیو ماں دی زیارت توں توجہ ہٹ ڳئی ہے۔ خوش نصیب ہن ایں دور وچ جنہاں والدین دی خدمت عزت کیتی۔ سبحان اللہ۔ اللہ دے رسول فرمائے، ما من بار والد ینظر نظر رحمۃ حتی کتب اللہ لہ لکل نظرۃ حجۃ مقبولۃ مبرورۃ۔ جئیں اولاد نے اپݨے پیو ماں دے چہرے تے ہک نگاہ محبت دی پاتی، ہک دید ونڄݨ دے بدلے حج مبرور دا ثواب ہے۔ نبی سائیں دے ہک غلام نے عرض کیتا، قال مائة مرة، آقا کوئی 100 واری نگاہ پاوے، کیا ول 100 حج دا ثواب ہے؟ حضور فرمائے، قال نعم، ہاں میں ضامن ہاں۔ اللہ دی رحمت وچ کوئی کمی نہیں۔ 100 واری نگاہ پیو ماں دے چہرے تے ثواب واسطے پاتی، 100 حج دا۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ہاں، تہاݙی فرمائشاں تاں ݙیسے آئے، پر میں ساریاں تاں پوریاں نہیں کر سڳدا، میں تھوڑا تھوڑا حال سݨائی۔ سبحان اللہ۔ توجہ ہے۔ جیڑھا بھل ڳیا پیو ماں کوں، بھل ڳیا او جنتی راہ کوں، بھل ڳیا او جنتی راہ کوں، جیڑھا بھل ڳیا پیو ماں کوں، بھل ڳیا او۔ میں گولڑے شریف دا مرید ہاں، میݙے مرشد عالم وی ہن، شاعر وی ہن۔ حضرت غلام فرید کوٹ مٹھݨ والی سرکار، خواجہ فرید پاک عالم وی ہن، شاعر وی ہن۔ بے شک۔ پیر حسن سواگ لجپال رحمت اللہ علیہ وعظ فرمیندے ہن، عالم وی ہن، شاعر وی ہن، کلمہ نبی دا عمراں دا ڳاہݨا، پڑھدا پڑھیندا حسن نماݨا۔ جیڑھا بھل ڳیا پیو ماں کوں، بھل ڳیا او جنتی راہ کوں، بھل ڳیا او جنتی راہ کوں۔ ݙاڈھا اوکھا پیو ماں پالے، پٹ مٹیاں پئے ڳئے چھالے، پٹ مٹیاں پئے ڳئے چھالے۔ ݙتے پوچے کچڑی جا کوں۔ ݙتے۔ ہائے، پکے محل تے ماڑیاں تاں ہݨ آ ڳئے۔ ہائے ہائے۔ 30، 35 سال پچھاں ݙیکھ، ساݙے وݙکیاں زندگی کتھاں گزاری۔ سالیں چھپر، کچے کوٹھے مٹی دے۔ بے شک۔ ݙتے پوچے کچڑی جا کوں، جیڑھا بھل ڳیا پیو ماں کوں، بھل ڳیا او جنتی راہ کوں۔ ماں جھولی پا کھݙائے، پیو کر مزدوری پڑھائے، پیو کر مزدوری پڑھائے۔ نہ بھلیں یار وفا کوں، نہ بھلیں یار وفا کوں۔ جیڑھا بھل ڳیا پیو ماں کوں۔ پڑھا اکرم لکھ بسم اللہ، کیتی خدمت ملیا صلہ، کیتی خدمت ملیا صلہ۔ ہا ڄاݨدا کون چروا کوں۔ ہائے ہائے۔ ہا ڄاݨدا کون۔ میں عرض پیا کرینا، علماء لکھے، خیرات کرݨ والے تے آئی ہوئی مصیبت ٹل ویندی ہے۔ جنگل دے درندے جھٹ مارا، ماں دی جھولی وچوں پتر چا کے جنگلی درندے درندہ چلا ڳیا۔ ایݙوں بکھا فقیر آئے، اوں مائی کول نہیں پچھا، توں روندی کیوں ٻیٹھی ہیں، کیا وجہ بݨی ہے؟ انہیں آوݨ سیت صدا کیتی ہے، بکھا ݙاڈھا مائی، مسافر آں، جے تیݙے کول کوئی روٹی ہووے، میݙی مدد کر۔ بی بی کول کندوری اچ ہک روٹی بچی ودی ہئی۔ انہیں کہ بچا تاں ایہو ہا جیڑھا چیتا چا ڳئے، بگھیاڑ چا ڳئے۔ ہݨ بھورے کیکوں کھویساں، میݙی تاں بکھ مر ڳئی ہے۔ جیندی اولاد جوان ٹر ونڄے، ماواں کوں روٹی بھل ویندی۔ جنہاں دے جوان ٻچڑے مر ونڄن، کئی کئی مہینے ماں روٹی نہیں کھاندی۔ جیندے پتر جوان مر ونڄن، مر ویندین جیندیاں ماواں۔ آ منہ ݙکھلاون چن ٻچڑا، ٻہہ روویں تک تک راہواں۔ کہیں عید دے ݙینہہ کئی بھیݨ آکھے، تیݙے ہتھ تے مہندی لاواں۔ رو ماں آکھے، میں درداں ماری کیویں عید مناواں۔ اے انہاں کول پچھو جنہیں پتر دیاں ڳنڈھیں ٻدھیاں پیاں ہن، ایکسیڈنٹ جو تھئے، سانبھے ہوئے کپڑے لاواں والے کلاں دے ختم اچ آئے۔ درد اولاد دا انہاں توں پچھو جیندے نینگر کھارے چڑھدے مر ڳئے۔ سال دے بعد جو عید آوے، ٻیٹھیاں بھیݨیں تانگھ تنگھیندین۔ قسمت والیاں بھیݨیں کوں ونڄ ویرݨ عیداں ݙیندن۔ جنہاں بھیݨیں دے مر ویر ونڄن، ٻہہ رو رو نیر وہیندین۔ رب ڄاݨے او بھیݨیں شودیاں کیویں عید منیندین۔ مائی آہدی روٹی ہک بچی ودی ہے، گھدی تاں ایں واسطے ویندی ہم، نکے نکے بھورے مدھ کے اپݨے ٻال کوں کھویندی ہامی۔ کھاوݨ والا تاں ٹر ڳئے، چلو ایں بکھے کوں روٹی ݙیواں چا۔ مائی ادھی روٹی ݙے ݙتی ہے۔ فقیر دعا کر کے او ٹر ڳئے۔ اللہ فرمائے، او جنگل دا درندہ، جتھوں ٻال چاتے ونڄ رکھ۔ سبحان اللہ۔ ٻچہ ڳیا ہویا ول ہے۔ مائی چمدی ٻیٹھی ہے، ہاں نال لیندی ٻیٹھی ہے۔ آواز آئی، میݙی بندی، لقمۃ لقمتین۔ تیں میݙے راہ تے ہک لقمہ خیرات کیتی ہے۔ اساں اوں خیرات دے وسیلے نال جیڑھا میݙے راہ تے ٹکڑا روٹی دا بکھے کوں خیرات ݙتی ہئی، تیݙے اوہا کم آ ڳئی ہے، ہوندے وسیلے نال لقمہ تھیا ہویا ٻچہ اساں ولوا ݙتا۔ سبحان اللہ۔ اچی آکھو سبحان۔ سبحان اللہ۔ معلوم ہویا خیرات مصیبت کوں ٹلیندی۔ بے شک۔ اچی ٻولو۔ سبحان اللہ۔ بڑے بڑے حادثے تساں نیٹ تے ݙٹھے ہوسن، سݨے ہوسن۔ گݙیاں سڑ ویندین، بندے بچ ویندین۔ ایکسیڈنٹ تھیندے، گݙی چوری چوری تھی ویندی ہے، ڈرائیور بچ ویندے۔ ادھا گھنٹہ بجلی پکڑی رکھے، ونڄ ݙیکھو اڄاں تک بندہ جیندا ہے۔ کوئی خفیہ نیکی کم آوے۔ توجہ ہے؟ سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم دی محفل میلاد سݨݨ والو، کملی والے دا ذکر خیر پیا تھیندے تے نبی سئیں ضمانت ݙتی ہے، من احبنی کان معی فی الجنۃ۔ حضور فرمائے، جیکوں میݙے نال محبت ہوسی، جنت اچ میݙے نال۔ سبحان اللہ۔ نبی سئیں دے ہک صحابی آئے ٻیٹھے، پچھدے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قیامت کݙݨ آسی؟ سرکار چپ رہن۔ تھوڑی دیر دے بعد ول اوکوں سݙے نے، تعال، تعال، قریب آؤ، قریب آئے۔ فرمایا، قیامت دے بارے پچھݨ والا، تیں تیاری چوکھی کیتی ہوئی ہے؟ محشر دا ݙینہہ ہوسی، نفسو نفسی دا عالم ہوسی۔ لوگ گردن تک پسینے غرق ہوسن، کئی منہ تک پسینے غرق ہوسن، کئی کوں پسینے دا پاݨی نک تک، متھے تک آ ویسی۔ ماں اولاد بھل ویسی، اولاد ماں کوں بھل ویسی، بھرا بھرا توں بھڄ ویسی۔ کوئی کہیں کا مددگار نہ ہوسی۔ میݙا غلام آ، تیں قیامت تک کیا انتظام کیتا ہوئے جو محشر دا پچھدیں جو کݙݨ قیامت آسی؟ عرض کرے سوہݨا، ہور تاں نیکی کوئی نہیں، البتہ ہک نیکی ہے، انی احب اللہ ورسولہ، میݙے دل وچ اللہ رسول دی محبت ہے۔ سبحان اللہ۔ ہاں، اے تلویں واٹویں ڳالھ نہیں، اے حکایت مجہول نہیں، قصہ کہاݨی نہیں، اے پاک رسول صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ کیوں صحابی چ نماز کائے نہیں؟ نماز وی پڑھدا، روزے وی رکھیندا، نیک وی ٻہوں ہا، تہجد گزار ہا۔ کہیں نیکی دا مان نس کیتا جو میں پنج وقت دا نمازی ہاں، میں کعبے دا حاجی ہاں۔ اوں مان کیڑھی نیکی دا کیتے؟ محبت رسول۔ جیڑھے الا سڳدے اچا الاؤ ذرا۔ کیڑھی نیکی دا مان کیتے؟ نبی سوہݨے دی محبت دا۔ حالانکہ او نماز وی پڑھدا ہا، روزے وی رکھیندا۔ حضور فرمائے، قیامت دا جو پچھدیں، اوں ہولناک منظر کیتے تیݙے کول عمل چوکھا ہے؟ اوں کیا آکھے؟ انی احب اللہ ورسولہ۔ سبحان اللہ۔ بے شک میں اللہ رسول دا عاشق ہاں۔ سبحان اللہ۔ معلوم ہویا، نماز دی پابندی لازماً ہے، نماز فرض ہے، پر عمل دا ناز نہ کریں، ناز کریں تاں نبی سوہݨے دی غلامی دا کریں۔ اگر سینے وچ نبی سوہݨے دا عشق کائے نہیں، نماز رد ہے۔ او وی نمازی ہن جیڑھے مسجد توں صلاۃ و سلام مٹا ݙین۔ او وی نمازی ہن جنہاں مسیت توں یا محمد مٹائے، درود سلام دے بورڈ پھاڑ چھوڑن۔ او وی نمازی ہن، مسجد وچ حضور تے سلام نہیں پڑھݨ ݙیندے۔ حالانکہ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ قرآن وچ حکم ݙتے، اے ایمان والو، میݙے نبی تے درود ہی بھیجو، وسلموا تسلیما، اور سلام بھیجو جیویں بھیجݨ دا حق ہے۔ لیکن اے درود ابراہیمی پڑھدن، سلام نہیں پڑھدے۔ درود ابراہیمی نماز دی شرط ہے۔ اڳے پچھے اوں درود دا حکم ہے جیندے وچ درود بھی ہووے، سلام بھی ہووے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصل علیہ۔ او درود پڑھو جیندے سواد بھی آوے، سین بھی آوے، کیونکہ قرآن وچ صلوا علیہ وسلموا تسلیما۔ سبحان اللہ۔ اچی ٻولو نا۔ سبحان اللہ۔ ہݨ صلی سواد نال، صلوا علیہ سواد نال، وسلموا اے سین ہی وی۔ واہ واہ۔ تے درود ابراہیم ملا میکوں پورا سݨاوے چا۔ اگر پورے درود ابراہیم وچ سین دا لفظ ثابت تھیوے، میں اوندے ہتھ چمساں جیڑھی کتاب وچ میکوں ݙکھاوے۔ نہیں۔ درود ابراہیم وچ سواد دا لفظ ہی وی کائے نا۔ تقریر دے بعد پھیرا ݙیوائے جا درود ابراہیمی۔ تو درود ابراہیمی دی شرط ہے صرف التحیات وچ۔ ایں واسطے صحابہ پچھا، سوہݨا، سلام دی تاں ساکوں سمجھ آ ڳئی تے درود کیڑھا پڑھوں؟ فرمایا، نماز والا۔ سبحان اللہ۔ اے مارکا پکڑی ودے۔ آہدے نے کہ حضور جو آکھے نماز والا درود پڑھو، تے اساں تقریر وچ آہدے ہیں جیڑھا نماز والا درود ہے او پڑھو۔ میں کیوں نہ آکھاں، اساں سلام سمجھ ڳئے ہیں۔ توں ملا درود ابراہیمی دی تبلیغ کریندا ودیں، درود ابراہیمی دا ثواب گھٹ ہے۔ اے نفل تے سنت دے درجے وچ ہے، نبی دا سلام واجب دے درجے وچ ہے۔ التحیات للہ والصلوات والطیبات، السلام علیک ایھا النبی، سلام پہلے ہی، درود بعد وچ۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ نماز وچ التحیات دا پہلا حصہ عبدہ و رسولہ تک پڑھ گھنݨا، اے واجب ہی وے۔ عبدہ و رسولہ دے بعد درود ابراہیمی تے کلمہ شہادت تے ربنا اغفر لی والے ترے حصے بعد وچ۔ اگر آخری التحیات ہے تے بندے نے عبدہ و رسولہ تک پڑھ گھدے، ݙوہاں پاسے بھل کے سلام پھیر چھوڑے تھی، او اڳلا حصہ عبدہ و رسولہ دے بعد پڑھݨا رہ ڳئے، نماز تھی ڳئی ہے، سجدے سہو دی ضرورت نہیں رہی۔ جے پہلا حصہ چک ڳئے، پہلے حصے چ نبی دا سلام ہے، السلام علیک ایھا النبی، نبی تے سلام چھوڑ ٻیٹھے، سجدہ سہو کرݨا واجب ہے، نہیں کیتی، نماز تھئی نہیں، دوبارہ پڑھ۔ واہ واہ۔ اچی ٻولو تے صحیح۔ سبحان اللہ۔ سنیو، مسئلے پکائے کرو، اپݨے خطیباں کوں آئے کرو، محبت کیتی کرو۔ جیویں ویلاں ݙیندے وے، امداد کریندے وے، کجھ تحفہ ہی گھن ڳئے کرو۔ اے ملاں ودے تبلیغ کرن، درود ابراہیمی پڑھو، درود ابراہیمی پڑھو، سلام لکیندے۔ ہک آکھ فقہا دا مسئلہ ہے۔ اساں موبائل بھرے مہروی صاحب دی کیسٹ دا آواز ریکارڈ کیتے۔ التحیات دا پہلا حصہ واجب دے درجے چ، تے واجب چھٹ ونڄے سجدہ سہو ہے۔ اچی ٻولو تاں صحیح۔ سورت فاتحہ پڑھݨا رکعت وچ واجب ہے۔ کلھے پڑھدا کھڑا میں، امام دے پچھوں فاتحہ پڑھݨا جائز کائنی۔ جماعت وچ رلا کھڑے تاں ول فاتحہ نہ پڑھ، ول امام پڑھسی۔ جے کلھے پڑھدا کھڑے تاں ول ہر رکعت سورت فاتحہ پڑھݨا واجب ہے۔ سورت فاتحہ چھٹ ڳئی ہے، نماز نہیں تھئی تیݙی۔ ول یاد آئی تے عبدہ و رسولہ تک آ کے سڄے پاسے سلام پھیر، ول سجدہ کر، ݙو ݙو سجدے کر، التحیات ول یکی نویں پڑھ، تاں تیݙی او غلطی درست تھئی ہے، نماز جائز تھی ڳئی۔ سبحان اللہ۔ رکوع کرݨا واجب آ، سجدہ کرݨا واجب آ، فاتحہ پڑھݨا واجب آ، کوئی سورت پڑھݨی، قرات کرݨی واجب آ، واجب چھٹ ونڄے، سجدہ سہو ہوندے۔ تے نہ کرو ڄاݨ ٻجھ کے تاں اکا نماز نہ تھئی، ول دوبارہ پڑھو۔ التحیات للہ والصلوات والطیبات، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے نبی دی ذات تے سلام، اے پہلے حصے وچ التحیات وچ، اے ہے واجب دے درجے وچ۔ ملاں سلام چھٹ ونڄے، نماز نہیں تھیندی، عبدہ و رسولہ تک پڑھ کے سلام پھیر چھوڑے، دوبارہ نماز پڑھݨ دی لوڑ نہیں۔ سجدہ سہو وی نہیں کر سڳا، نماز درست تھی ڳئی ہے، ڄاݨ کے عادت نہ بݨا۔ اگر ہک واری، ݙو واری بھل ڳئے تاں عبدہ و رسولہ تک پڑھ گھدی، نماز تھی ڳئی ہے۔ معلوم ہے درود ابراہیمی رہ ونڄے، نماز تھی ویندی ہے، نبی دا سلام چھٹ ونڄے، نماز نہیں تھیندی۔ تو درود ابراہیمی توں نبی دا سلام افضل ہے، جتھوں چڑھدا ودی۔ سبحان اللہ، عمراں دراز۔ اچی آکھ ذرا۔ سبحان اللہ۔ کملی والے سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم دے غلامو، جیندے سینے چ حضور دی محبت آ ڳئی۔ غلام عرض کیتی، آقا میݙے دل وچ اللہ رسول دی محبت ہے۔ ایہا محبت تاں ہئی جو نبی سوہݨے نے حضرت اویس قرنی کوں جبہ پوایا۔ ایندی فرمائش کیتی۔ اچی آکھو۔ اچھا، ٻئے صحابہ پاک جو کھڑے ہن موجود، حضور ٻئے کوں کہیں کوں نہ جبہ ݙتا۔ چولا بھیڄا کیندے؟ اویس قرنی دے۔ اویس قرنی صفت کیڑھی ہئی؟ کوئی مفتی ہن ٻہوں وݙے، عالم ضرور ہن، کوئی ایݙے وݙے شیخ الحدیث تاں نہ ہن، اٹھ چریندے ہن۔ حضور پسند کیا کیتا؟ آکھو انہاں دے سینے اچ نبی سوہݨے دا عشق ہئی۔ اچی ٻولو نا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ حضور دا عشق ہے۔ اصل خاص موضوع میں ہݨ شروع کریندا۔ جو جنہاں دے سینے چ عشق نبی دا ہووے، حضرت خواجہ اویس قرنی یا سلیمان فارسی، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ، 300 سال عمر پاتی وے حضرت سلمان فارسی نے۔ 1,24,000 صحابہ پاک دی تعداد ہے۔ کہیں دی اتنی طویل عمر نہیں تھئی جتنی حضرت سلمان فارسی دی تھئی۔ سبحان اللہ۔ جیندے بارے حضور فرمائے، سلمان منی، سلمان منی، ساݙے وچوں اے، سلمان اہل بیتی، اے میری اہل بیت وچ اے۔ باقی صحابہ توں پردہ، ایں غلام کوں نبی اپݨی آل قرار ݙتے۔ واہ واہ، سبحان اللہ۔ اے کیا ہا؟ اے حضور دا عشق ہے۔ حضرت اویس قرنی رضی اللہ تعالیٰ عنہ سبع عشرہ دے قاری نہ ہن۔ کیڑھی چیز تار ڳئی؟ نبی سوہݨے دا عشق۔ آپ دا مزار عرب وچ ہے، عمان دے علاقے وچ۔ نیٹ تے ہݨ لوگ زیارت کرویندن۔ جیڑھے آہدن نا حضرت اویس قرنی دی قبر ہی گم ہے، ڄݨے کوئی نہیں ڄاݨدا۔ نہیں، موجود ہے۔ قسمت والے اوں پہاڑی تے ویندن زیارت کرن۔ سیدنا اویس قرنی رضی اللہ تعالیٰ عنہ دا قبیلہ، قبیلہ مراد ہئی۔ اے حضور دے زیریں زمانے ہن۔ اے قرن دی وستی وچ ہن۔ قرن دی وستی یمن دے ملک وچ ہئی۔ قرن دا معنی ہے سنگ۔ عربی چ کوں سنگ آہدے۔ جݙاں ایں وستی دے ایرے کھٹیندے پئے ہن، وچوں ہک جانور دا سنگ نکلے۔ لوکاں آواز ݙتی، "ھذا قرن، ھذا قرن۔" او ݙیکھو سنگ ہی وے، سنگ۔ او آواز جو بلند تھئی، اوں وستی دا ناں وی قرن، قرنی۔ اچی ٻولو تاں سہی۔ اویس قرنی رضی اللہ تعالیٰ عنہ جݙݨ ٻال ہن، آپ دے والد گرامی ایں دنیا توں پردہ کر ڳئے، آپ یتیم تھی ڳئے۔ باقی پرورش آپ دی اماں سائݨ نے کیتی۔ اے کوفے دی جامع مسجد دے اندر درس حدیث پڑھدے ہن، علماء دی مجلس اچ آندے ہن۔ متاں سمجھو خالی صوفی شاعر ہن، اے نہ، بلکہ عالم دین بھی ہن۔ سبحان اللہ۔ کوفے دی جامع مسجد دے اندر حضرت عبداللہ ابن مسعود دے درس اچ آپ آندے ہن، درس حدیث سݨدے ہن۔ سبحان اللہ۔ ول ونڄ کے ماء دی خاطر روٹی پکیندے ہن، ماء کوں پکھا جھلیندے ہن، کھوہ توں مشکیزہ بھر آندے ہن۔ ٻڈھڑی ماء اے، اکھاں توں محتاج تھی ڳئی اے بی بی۔ ایں خدمت دی وجہ نال مدینہ شریف نہ آ سڳے۔ سݨدے ہن مدینے شریف وچ اللہ دا آخری نبی تشریف فرما اے، جیندے صدقے کل کائنات بݨی اے۔ ہر سال تیاری کریندے ہن۔ ٻڈھڑی ماء دی خدمت دا مسئلہ آڑے آ ویندا جو ٻیا کوئی نہیں، ایݙا طویل سفر کر کے ونڄاں، متاں مدینے میکوں کئی ݙینہہ لڳ ونڄن، میݙی ماء بکھی نہ رہوے۔ اڄ تاں کئی نوجوان پیو ماء دی پرواہ ہی نہیں کریندے۔ آ ماربل دی کوٹھی ستے پئے نی، قیمتی پتھر ہے، فرش لڳا ہوئے۔ میں کلپ پیا ݙیہدا ہم، ہک ٻڈھڑا بھا ٻالݨ والی کوٹھی وچ علیحدہ بھاݨے دے نال، اوندا کھٹڑا بیمار دا علیحدہ، چولہے وچ بھا دے انگارے ہن، کئی طرح ککھاں کوں لڳدے لڳدے چھت کوں بھا لڳی اے، کچی کوٹھی آ۔ پتر سیٹھ نواب اپݨے ٻالاں دے کول ماربل دے کوٹھیاں بنگلیں اچ ستے پئن۔ بھا لڳی جو اے چھت ڈھٹھی اے، فجر کوں پیو کولے تھیا پیا۔ ہݙیاں ہی سڑیاں پئین۔ ڈبہ ڈبہ زمین جیں بݨائی، سکے ٹکر کھا کے، ہل وہا کے، اولاد کیتے جائیداد بݨائی۔ واہ او بے وفائی اساں ݙٹھی۔ اوں ٻڈھڑے دا کھاوݨ the time I, آرام the time I, پتراں دا حق بݨدا، کھٹڑا اوندے اپݨے قریب گھتے نا، جو دید تھوڑی اے تے کناں توں تھوڑا سݨدے، متاں ایکوں تریہہ لڳے، سݙ مارے تے میں موجود ہاں۔ حق تاں اے بݨدا۔ اوندا کھٹڑا چا کے بھاݨے سݙ ݙتے۔ تہاݙے پاسے چنڳے لوک ہوسن، نوجوان پیو ماء ٻڈھڑے دا خیال کریندے ہوسن، ٻڈھڑی ماء دی خدمت۔ ہک علاقے دی ڳالھ ہے، شودا حاجت واسطے پیاس جو لڳی، کلھا ستا پیا، ٻاہر جو رات دے 2 وڄے نکلے، تلکا جو پھوسیاں تے ڈھٹھا پیا۔ آسن قبراں، لڳسن خبراں، قربان تھی ونڄاں اویس قرنی لڄپال۔ سکدے ہن حضور کوں ݙیکھاں، تڑپدے ہن حضور دے عشق اچ۔ قافلے والیاں کول پچھدے ہن، کتھوں آئے وے؟ مدینہ شریف توں۔ سوہݨے نبی دا حال پچھدے ہن، جیڑھا قافلہ ون٘ڄیا، سلام ݙے چھڑیندے ہن۔ ماں دی خدمت واسطے نہ ون٘ڄ سڳے۔ ہک واری ماں آکھا، میݙا پترا، ہݨ میݙی طبیعت کجھ ٹھیک ہے، لڳا ون٘ڄ مدینے، اللہ دے رسول دی زیارت کر آ، پر ٹکی نہ پیا، جلدی آویں۔ آپ بھڄدے بھڄدے، سفر کریندے، صحرا چریندے، کئی ندیاں کراس کریندے، کئی پہاڑیاں کراس کریندے، آئن مدینہ شریف وچ۔ اتفاق نال نبی سئیں گھر کوئی نہ، کونڈی کھڑکائی نے۔ مومنہ دی ماں اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرمائے، کون ہے؟ انا اویس، میں اویس۔ سبحان اللہ۔ کیویں آئیں؟ سئیں دی زیارت واسطے آیاں۔ بی بی پاک آکھے، آقا گھر موجود کائنی، آپ سفر تے ڳئے ہن، جہاد تے ڳئے ہن، کوک نکلی ہے، دھاڑ نکلی ہے، ایݙا پندھ وی کر آیوم، زیارت نہ تھئی، اماں دا حکم ہے، ٹکیں نہ پیا، جلدی آویں۔ جݙاں روندا واپس ڳئے، بی بی عائشہ صدیقہ مکان دے دروازے دے ویکھے وچوں روندا ہویا، ویندا ہویا ݙٹھے۔ کرلاندا ویندا۔ تے بی بی اویس قرنی دے چرچے سݨدی ہے۔ اچی ٻولے سبحان۔ آقا علیہ السلام جݙاں سفر توں آئے، آپ مدینے شریف دی حدود داخل تھئے، اپݨے گریبان مبارک دیاں تݨیاں کھولیاں تے ٹھڈے ساہ گھدے۔ سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم کول غلاماں پچھے، سوہݨا خیر تے یمن توں منہ کر کے ٹھڈے ساہ گھندے ہو؟ فرمایا، میکوں رحمان دی مہک خوشبو پئی۔ سبحان اللہ۔ واہ واہ۔ اللہ اللہ کرݨ والے دی خوشبو پئی۔ میݙا عاشق گزر ڳئے۔ اچی ٻولو تے۔ سبحان اللہ۔ اتنی محبت ہے اویس قرنی۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے اپݨا جبہ مبارک حضرت اویس قرنی واسطے انتخاب کیتا، حضرت پاک علی دا، حضرت عمر پاک دا۔ فرمایا، تہاݙے وچوں جیکوں میݙا اویس قرنی ملے، میݙا جبہ مبارک، چولا مبارک ہوں کوں ݙیوائے تے اوندے کول دعا کروائے۔ معلوم ہویا، اللہ والے کول دعا منگواوݨا بدعت نہیں، نبی دی سنت۔ سبحان اللہ۔ تونسہ شریف ونڄو، گولڑہ شریف ونڄو، پیر سواک شریف ونڄو، پیر باروی شریف ونڄو، ایں نیت نال جو اللہ دے پیارے ہن، میں دعا واسطے ویندا پیاں۔ اے سفر حرام نہیں۔ اچی ٻولو تے سہی۔ حدیث مسلم شریف وچ حوالہ موجود ہے، مناقب اویس قرنی پڑھ کے ݙیکھو۔ حضرت عمر پاک کوں نبی، اچھا، اے ݙسو، باقی صحابہ موجود نہ ہن؟ حضور پاک اے چولا حضرت ابوبکر کوں ݙیوے نا۔ ٻئے تاں موجود ہن، لیکن نگاہ نبوت ڄاݨدی ہا جو جݙاں میݙا اویس قرنی حج پڑھݨ آسی، اوں ویلے میݙے عمر دی حکومت ہوسی۔ سبحان اللہ۔ آیا حج دا زمانہ، تھکے تاں نہیں وے؟ ڳل پوری کراں۔ سبحان اللہ۔ ایمان تازہ تھی نا؟ سبحان اللہ۔ میرے پیارے بھائی حافظ محمد عمران صاحب، فوجی صاحب دی بار بار فرمائش ہے جو اے قصہ مکمل سݨائے سائیں۔ دعوتی خوش تھی پوے تاں سفر سجایا تھی۔ میں تاں ساریاں دی دعا میں گھننا چاہنا۔ آخر جنہاں خرچہ کیتے انہاں دی فرمائش۔ تے فرمائش عام نہیں، اللہ والے دی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ سبحان۔ ذکر الصالحین تنزل الرحمہ۔ ذکر الصالحین تنزل الرحمہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، جتھاں نیک ولیاں دا ذکر تھیوے، اتھاں اللہ دی رحمت دا نزول تھیوے۔ حضرت عمر پاک دی خلافت دا دور ہئی۔ پاک عمر رضی اللہ تعالیٰ عنہ دی حکومت ہئی۔ معلوم ہے اقتدار سنبھالݨا، اے نہ کجھ مولویاں دا کیا کم ہے حکومت کرݨا۔ اے جہالت ہے۔ دیندار حاکم ہوون، رعیت تے سکون ہوندے، حکمران نمازی ہوون، عادل ہوون، رعیت تے ملک اچ برکت ہوندی ہے۔ حکمران قاتل تے ظالم ہوون، سارا ملک بے سکون ہوندے۔ بے شک۔ کوٹھے دی چھت تے پاݨی صاف ہووے، پرنالے چ صاف ڈھاندے۔ کوٹھے دی چھت تے پاݨی میلا ہووے، پرنالے چ میلا۔ بے شک۔ ٻولو تے سہی۔ بے شک۔ حکمران امریکہ دے پٹھو ہووے، حکمران یہودیاں دے غلام ہووے، برکت کیویں راہوے؟ حکمران نمازی ہووے، غیرت مند ہووے، وت ݙیکھ عدل دی برکت کیا۔ عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ عادل جو ہن، شینہ تے ٻکری ہکے ٹٻے توں پاݨی پی۔ سبحان اللہ۔ بے شک۔ ہݨ سچی ڳالھ چا کرو، لوک آہدن یار سیاست نہ بیان کیتی کرو، اے تاں بے ایمانی دا کم ہے۔ حالانکہ سیاست وݙی عبادت ہے۔ سیاست دا معنی ہے اقتدار سنبھالݨا، امیراں کول زکوٰۃ گھنݨا، غریباں اچ ونڈاوݨا، مظلوم دی مدد کرݨ دا ناں سیاست۔ سبحان اللہ۔ اچی ٻولو۔ سبحان اللہ۔ حقدار کوں اوندا حق ݙیواوݨا، ایندا ناں سیاست۔ نبی سئیں فرمائے، جیڑھا میݙا مسلمان امتی طاقتور ہے، وقت دا حاکم ہے، اوندے کول کوئی فریاد گھن کے آئے تے او اللہ دی رضا واسطے اپݨے گھروں ٹر پئے، اوں غریب دی مدد کیتی سی چا، نبی سئیں فرمائے، اوکوں اللہ اتنا ثواب ݙیسی جیویں 2 مہینے میݙی مسجد نبوی اچ 2 مہینے دا اوں اعتکاف کیتا ہووے تے میݙے کٹھے کیتا ہووے۔ سبحان اللہ۔ کیمرہ مین صاحب سݨدے پئے ہو مسئلہ شریعت دا۔ اے اڳاں پھیلیسو تاں تہاکوں ثواب تھیسی۔ اقتدار ہووے عادل دے ہتھیں تاں عبادت ہے۔ اقتدار ہووے یزید دے ہتھیں، ول تباہی تے ظلم ہے۔ سیاست بری نہیں، اقتدار ہووے نیکاں دے ہتھ، کوئی عیب نہیں۔ حضرت عمر پاک مسجد نبوی دے امام وی ہن، حکمران وی ہن۔ عثمان پاک مسجد نبوی دے امام وی ہن، 12 سال حکومت وی کیتی ہے۔ مولا علی مسجد دے امام وی ہن، 4.5 سال حکومت وی کیتی ہے۔ صدیق اکبر جمعہ وی پڑھائے، 2.5 سال حکومت وی کیتی ہے۔ سبحان اللہ۔ اساں لوک ایکوں غلط رنگ ݙیندن جو علماء سیاست دا لفظ بیان نہ کرن۔ تے ݙرایا یار، تساں سیاست آلی ڳالھ نہ کرو، سیاست دا ناں تاں بے ایمانی ہے۔ میں کہ قرآن جو نہیں سݨا۔ مصر دا بادشاہ ملک ریان پریشان ہے۔ یوسف علیہ السلام فرمایا، میکوں جو جیل وچوں منگائی، کہیں پریشانی؟ انہاں آکھے ست کمزور ڳائیں طاقتور ڳائیں کوں کھا ڳئین، خواب میں ݙٹھے۔ ایندی تعبیر ݙس۔ آپ فرمایا، 7 سال قحط سالی راہسی، جیڑھا کجھ داݨا جمع کیتئی رڑھیں فصلاں مک ویسن۔ لڳاتار خشک سالی راہسی، بارشاں بند تھی ویسن۔ انہاں آکھے میݙا ملک کیویں چلسی؟ آپ فرمایا، میکوں وزیر خزانہ چا بݨا ݙے، اقتدار میکوں، میں ملک چلا ݙکھیناں۔ قرآن پیا آہدے، قال اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم۔ سبحان اللہ۔ اللہ دے نبی ہن، انہاں کوں حکومت کرݨ دی کیڑھی لوڑ ہے، سیاست تے جاوݨ دی کیڑھی لوڑ ہے؟ قرآن ݙسیندا پئے، قال اجعلني على خزائن الأرض، اے خزانے میݙے حوالے کر، میکوں وزیر خزانہ بݨا، اقتدار میݙے حوالے کر، إني حفيظ عليم، میں خزانے دی حفاظت وی ڄاݨاں، ایندی تقسیم دا میں علم وی ڄاݨاں۔ سبحان اللہ۔ نہیں، نہیں، جیکوں قرآن دا حوالہ پیارا لڳا ہووے، سبحان اللہ وہ آکھے۔ حضرت عمر پاک دی حکومت آ، حج دا مہینہ آئے، آ مولا علی دے نال وادی منیٰ وچ ہن۔ ہک ہک قبیلے کول پچھدے کھڑے ہن، کتھوں آئے وے؟ کتھوں آئے وے؟ ہک قبیلے آلے نے آکھے، اساں کرن دے لوک ہیں، بنی مراد قبیلہ ہے ساݙا۔ حضرت عمر فرمایا، مل ڳئی ہے نشانی کرن دی، تساں کرن دے لوک ہو، یمن دے ملک دے ہو، اے ݙساؤ تہاݙے وچ حضرت اویس قرنی کون ہے؟ سبحان اللہ۔ آپ دا چاچا آیا، بڑی پڳ ٻدھی ہوئی، بڑا جبہ قبا، امیر المومنین کوں سݙا، توں اویس قرنی دا کیا لڳدیں؟ انہیں کہ میں سکا چاچا۔ فرمایا، حضرت اویس قرنی کتھاں ہے؟ انہیں کہ حضرت بس، ایݙا ہلکا۔ او تے ہک دیوانہ کالا جیہا ہے، او گھاٹی اچ اٹھ چریندا کھڑے۔ ساݙے نال آیا ودے، لسا لوبڑا فقیر جیہا ہے۔ آپ فرمائے، میں اوکوں ملݨا چاہنا۔ حضرت اویس قرنی کوں سݙایا ڳیا۔ عمر پاک دی پہلی دید پئی۔ آپ نے بھاکل پایا، سینے نال لایا، مسند تے ٻلہایا، تے نبی سئیں نشانی ݙتی آ، میݙے اویس قرنی دے ہتھ دے برف دا سفید نشان ہوسی۔ عمر پاک نے آپ دا ہتھ چما۔ سبحان اللہ۔ ایں واسطے ادب والے لوگ علماء دے، پیراں دے ہتھ چمدن۔ حضرت عمر اللہ والے دا ہتھ چما تے جبہ مبارک ݙتا، فرمایا، دعا کر۔ رو پیا دے، سوہݨیا، تساں سوہݨے نبی کوں ݙٹھے؟ سارے آکھا، رڄ رڄ کے ݙٹھے۔ اساں حضور دے صحابی ہیں، پچھوں نمازاں وی پڑھدے رہ ڳئے ہیں۔ اویس قرنی آکھے، میں ہک واری ڳیاں، سرکار ملے نہیں، میکوں ظاہری دیدار نصیب نہیں تھیا، سکدا رہ ڳیاں، حضور دنیا توں پردہ کر ڳئے۔ تساں تاں خوش نصیب ہیوے، سوہݨے کوں ݙٹھے وے۔ اے ݙساؤ، 63 سال دی عمر مبارک جو تھئی ہے، آپ وصال فرما ڳئے، میݙے نبی دے کلوں بال مبارک کتنے چٹے ہن، ݙسو۔ سبحان اللہ۔ کتنے بال مبارک سفید ہن؟ اچی ٻولو تے سہی۔ کتنے؟ سارے چپ ہن۔ کیونکہ حضور دے سامݨے صحابہ وی ٻاہندے ہن، جیویں سر تے کوئی پرندہ ٻیٹھا ہووے، ادب کنے۔ ہیبت جلال حضور دے چہرے دا اتنا ہا، کوئی اکھ چا کے ݙیہدا نہ۔ تے اوں بالاں دا پچھ گھدے۔ سارے خاموش تھی ڳئن، ساکوں تاں یاد کوئی نہیں۔ حضرت اویس قرنی لجپال نے آکھا، اے پاک عمر، تساں کاتب کوں سݙو، کاغذ منگاؤ، میں نشانی ݙینا۔ نشانی غلط تھی پووے تاں میݙا سر قلم کرا ݙیوائے۔ آقا دے بال مبارک 20 سفید ہن، 14 سر مبارک سفید ہن، پنج ݙاڑھی وچ ہن، ہک سینے تے سفید ہن۔ سبحان اللہ۔ جیں پڑھݨا ہووے مشکوٰۃ المصابیح پڑھے، شرح مشکوٰۃ المصابیح مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ علیہ حاشیے تے وضاحت نال لکھے۔ اے جیڑھا میں حوالہ پیا ݙیاں، آسانی تھی ونڄے تاکہ ریکارڈنگ جتھاں جتھاں ونڄے، کہیں کوں کتاب ڳولݨی نہ پووے۔ اچی آکھو ذرا۔ ادھے سبحان اللہ، ادھے ادھے معلوم ہوندے جیویں دریا جھاڳ کے آئے ٻیٹھے ہو۔ جے سینے اچ عشق دی گرمی وے تاں اچی آکھو سبحان اللہ۔ حضرت عمر پاک نے لکھوا گھدن پوریاں نشانیاں، حج دا دور ختم تھیا۔ اویس قرنی نبی سوہݨے دا جبہ پا کے گھر ڳیا۔ اے ماں دی دعا تے عشق نبی دا صلہ ملا۔ عمر پاک مدینے شریف آئے۔ اماں عائشہ صدیقہ کول پچھا، مومناں دی ماں، عورت اپݨے خاوند دے ٻہوں قریب ہوندی ہے۔ عورت خاوند مرد دا راز ہے۔ ہن لباس لکم وانتم لباس لہن۔ عورت مرد دا لباس ہے، مرد عورت دا لباس ہے۔ جیویں عورت دے حقوق مرد دے ہن، ایویں مرد دے حقوق عورت دے ہن۔ اچی ٻولو نا۔ عورت خاوند دی تابعداری کرے، بے پرد آوارہ کہیں دے گھر نہ ونڄے۔ عورت خاوند دی عزت کرے، ٻالاں دی پرورش کرے۔ عورت گھر دا زیور ہے، اوندے حقوق اے ہن۔ مرد دی ذمہ واری ہے، اوکوں ضرورت دی ہر شے چودیواری دے اندر ݙیوے۔ اوکوں مل کماوݨ دی لوڑ نہ پووے، جیویں ملتان شفٹاں دے نال بیبیاں نوکریاں پیاں کرین۔ رات دے 10 وڄے جے مرد مل وچوں نکلدن، عورتاں دے ٹولے آندے۔ کئی تاں شودیاں مجبور ہن جو بیوہ ہن، مطلقہ ہن، چھوٹے چھوٹے ٻال ہن، تے کہیں کوں وت میں پھرݨ دی عادت ہے، ریس پریس۔ تے کئی کئی وار اوویں بے حیا ہن جو آپ گھر ستے پن، عورتاں چوکیاں ݙیوݨ کیتے کھیتاں کماوݨ ویندن۔ مرد دی ذمہ واری ہے، تیکوں اللہ مرد بݨائے، کما، مزدوری کر، ضرورت دی ہر شے اپݨی گھر والی کوں گھر ݙے، تاکہ اوکوں ٻاہر ونڄݨ دی لوڑ ہی نہ۔ سبحان اللہ۔ عورت دا حق بݨدے خاوند دی تابعداری کرے۔ اچی ٻولو۔ پردے دی پابندی کرے۔ نبی سئیں فرمائے، پنج وقت نماز پڑھے، ماہ رمضان دے روزے رکھے۔ ایسی کلمہ پڑھݨ والی مائی مرݨ دے بعد محشر دے ݙیہاڑے جݙاں آسی، اٹھے دروازے جنت دے اوندے کیتے کھلے ہوسن، جتھوں چاہے داخل تھی ونڄے، میں نبی ذمہ وار ہاں۔ سبحان اللہ۔ نماز دے نیڑے اساں نہیں ویندے۔ جݙاں اساں آپ نماز نہ پڑھسوں، ٹٻری کوں کیویں آکھسوں؟ دھیریں بے نماز، نوہریں بے نماز، ٹٻر دا ٹٻر بے نماز۔ برکت کݙوں رہے؟ نماز نال یاری لا تاں سہی، ݙیکھ غیب توں رزق آندا۔ سبحان اللہ۔ مسجد بݨا کھڑائی ہے، امام اذان ݙے کے شودا دروازے تے جھاتی پئی کھڑے، کوئی تاں آوے جماعت تھیوے۔ ٻاہروں ہوٹل بھرے پن، 50، 50 بندہ فلم ݙیہدا ٻیٹھے۔ تریجھی دکان تے چوتھا گیٹ مسجد ہے۔ ذرا جھاتی پاؤ، ہوٹل تے کتنے بندے ہن تے جماعت وچ کتنے؟ رو مسجد آکھے محراب کوں، آ نکل ڄلوں ایں شہروں۔ مسلمان اساں وچ وڑدے نہیں، اساں کہیں دے نال گزاروں۔ سݨ اذان محمدی کوں، لنگھ ویندن ٻاہروں ٻاہروں۔ کہیں طرح منگ دعا، ایہا عرض مدینے گزاروں۔ 50، 50 لکھ کھلاڑی کوں انعام پیا ملدے ہک چھکے دا۔ اینکر جو ڳئے، ٹی وی والا کیمرہ گھن کے انہیں التحیات جو پچھی، اوکوں پتہ ہی کائنی التحیات ڄاݨے کیا ہوندی ہے۔ کھلاڑی کوں پہلا کلمہ نہیں آیا، ݙوجھا کلمہ پتہ ہی کائنی، دعا قنوت نہیں۔ انعام ݙیکھو سئیں، ہک چھکا جو مارے نے، انعام کروڑ تک پہنچ ڳئے۔ قوم دے ٹیکس دے پیسے تے پلدے پن۔ اے آون کرکٹ دے میدان، ݙو ݙیہاڑاں روڈ پہلے بلاک، رستے بند ہن، ارد گرد گراؤنڈ دیاں مسیتاں ویران ہن۔ مسجد امام پولیس کوں آکھے، میں امام ہاں، دیگر دی نماز پڑھاوݨی ہے۔ انہاں آکھے، جا پیچھے چلا جا، آرڈر نہیں ہے۔ آکھو ملتان گراؤنڈ دے ارد گرد 55 مسجد، جے تک کرکٹ ملتان رہی ہے، نہ اذان تھئی ہے، نہ جماعت تھئی۔ 3، 4 میل تک روڈ ایݙوں بند ہے، ایݙوں بند ہے، اوݙوں بند ہے۔ کیا ہے؟ اتھوں ٹیم لنگھݨی۔ شیطان کوں خوش کرݨ دی خاطر ٹیم دے استقبال کیتے خدا دے گھر دی مسجد دی جماعت بند تھی ڳئی۔ ناں دے حکمران ہن، باقی انتظام راتی رات کر سڳدے وے۔ رزلٹ تبدیل کریندے دیر نہیں وے لیندے۔ کوئی ایسا انتظام تہاݙے کول نہ تھی سڳدا جو کرکٹ تہاݙی کھݙیندی رہوے تے مسیت تے جماعت ہی تھیندی رہوے؟ متبادل نظام نہ تھی سڳدا۔ لیکن انہاں نماز نال حکمراناں کوں پیار ہووے تاں، اے تاں تھئے ناں دے مسلمان، اندروں تاں تھئے امریکہ دے غلام۔ جو یہودی دا نظام ساݙے ملک اچ آندا پئے، اوہو چلدا پئے۔ رفتہ رفتہ حضور دی شریعت کوں کنڈ تھیندی ویندی۔ جتی جاڑے کرکٹ، جتھاں ہی کرکٹ ہوسی پاکستان ہے، کراچی the ground ہے، قذافی سٹیڈیم ہے، تساں قسم چوا گھنو لوکاں کول، انہاں ہمسایاں کول پچھو، کیا جیڑھی سپروں گراؤنڈ دے نیڑے، کرکٹ دے میدان دے نیڑے، گراؤنڈ دے نیڑے، اسٹیڈیم دے نیڑے جیڑھی مسیت ہا محلے دی، جماعت ہئی ہے؟ امام جو نماز پڑھا کے گھر ڳئے، او پیو دی دوائی گھنݨی آ، ول اوں ٹائم تے آوݨا، اتھاں ہی کھڑا رہ ڳئے۔ ایمبولینس رکی کھڑی، مسافر پریشان، کرکٹ پئی کھڑی۔ تے کرکٹ والے دے اڳوں مائیک ولائے نے، ڄݨے ہمارا آخر الزمان نبی کون ہے؟ ویسے تو 1,24,000 پیغمبر آئے، تشریف لائے، 313 رسول ہیں، کیا آپ یہ سوال کا جواب دے سکتے ہیں، ہمارا آخری نبی کون ہے؟ انہیں کہ میرے کو کوئی پتہ نہیں۔ جیکوں اپݨے نبی دے بارے نہ ہے، ڄمے تے کالج ڳئے، ڄمے تے یہودی دی تعلیم پڑھی، انگلش دے بغیر کوئی قاعدہ نہیں پڑھا۔ ساݙے ٻچڑے شریعت پڑھے نا تاں نبی دی ختم نبوت دا انہاں کوں پتہ ہو۔ واہ واہ، بے شک۔ اے یہودیاں دے پڑھے ہن، جیڑھا چیف جسٹس ہے۔ اے قاضی فائز عیسیٰ دی جرات نہ ہا جو اے آکھے جیویں باقی مذہب والے کوں آزادی ہے، ایویں قادیانی وی قرآن چھپا سڳدن، کتاباں چھپا سڳدن، اپݨے مسلک دی اشاعت کر سڳدن۔ خبردار، اے قادیانی کافر ہن۔ ساݙا نبی آخری نبی ہے۔ قادیانی دا عقیدہ ہے محمد صلی اللہ علیہ وسلم دے بعد وی کوئی نبی آ سڳدے۔ اے مرزا غلام احمد قادیانی کوں نبی منیندن۔ ساݙا نبی ہے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ بے شک، سبحان اللہ۔ حضور دے بعد جیڑھا کہیں کوں نبی منے، مرتد ہے، واجب القتل ہے، حرامی ہے، نسل اوندی حرام دی ہے۔ او قاضی فائز عیسیٰ ہووے، بھاویں کوئی لیڈر ہووے، جیڑھا لیڈر آکھے قادیانی ہمارے بھائی ہیں، ایسے لیڈر تے خدا دی لعنت ہووے۔ بے شمار۔ ایں واسطے مسلمانو، اپݨی نوجوان نسل کوں قرآن وی پڑھاؤ، میں منع نہیں کریندا۔ سکول دی تعلیم کوں اتنی اہمیت نال نہ ودھاؤ جو اے دین بھل ونڄے۔ جنہاں ساری زندگی کالج دی ہوا جھلی ہے، اونکوں اے پتہ ہی کائنی جو آخری نبی کون ہے۔ اماں عائشہ صدیقہ پاک کول حضرت عمر پچھے، میکوں اویس قرنی ملے، اوں اے نشانی ݙتی ہے جو نبی سئیں دے بال مبارک 20 چٹے ہن، 14 سر تے ہن، پنج ݙاڑھی پاک اچ ہن، ہک سینے تے۔ اماں عائشہ صدیقہ فرمایا، صدقت، اوں سچ آکھے۔ میں ہک ݙیہاڑے حضور پاک کوں کنگھا ݙتا، سر دے وال ڳݨے ہن، 14 چٹے ہن۔ سبحان اللہ۔ ݙاڑھی پاک اچ پنج سفید ہن، ہک سینے دی۔ سبحان اللہ۔ نشانی۔ زائرین آیا کائنی، کول ٻیٹھا کائنی، دیدار کیتا نہیں، ہے تابعی ٻیٹھا یمن اچ، ماں دی نوکری دا صدقہ، رسول دا عشق جو سینے وچ، جسمانی دور ہے، روحانی قریب۔ سبحان اللہ۔ تے جیڑھے روحانی طور قریب ہوئن، دل دیاں ڳالھیں ڄاݨن۔ حضرت پیر مہر علی شاہ گولڑے والی سرکار، توجہ ہے؟ ہݨ نوجوان دی فرمائش میں شروع کیتی تھی، شاید او ٻیٹھے یا کائنا۔ پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ تونسے شریف آئے زیارت واسطے۔ خواجہ شاہ اللہ بخش تونسوی نال ملاقات کر کے پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ فرمیندن، میں دریا سندھ جھاڳ کے براستہ لیہ تے لیے توں گݙی تے ٻہہ کے ول ونڄݨا گولڑے شریف۔ آپ فرمیندن، میں ٻیڑی وچ ٻیٹھا ہامی تے ٻیڑی وچ ہک فقیر مجذوب اللہ والا ٻیٹھا ہا۔ ظاہری حال غریب ہا، کپڑے پراݨے ہن تے ہا پہنچا ہویا ولی۔ تے میں دل وچ اللہ، اللہ، اللہ کریندا ٻیٹھا ہم۔ ایݙوں میں ݙٹھے ہک ݙودھی سنداری دے ٹھلا آندے، اتے او ولٹوئی کھیر دی رکھی آندے تے دریا ساوݨ دا جھاڳدا ویندے۔ میݙے اوندے پاسے دید پئی ڳئی ہے، ایݙا وݙا دریا، ایݙے کوئی کیویں ٹھلدا ویندے۔ اݙے توجہ جو تھئی ہے، او مجذوب کھل پئے، انہیں کہے، شاہ جی، تار ٹوٹ ڳئی، تار ٹوٹ ڳئی، تار ٹوٹ ڳئی۔ اللہ، اللہ۔ توجہ ہے؟ آپ فرمائن، میں تاں دل وچ اللہ اللہ کریندا ٻیٹھاں۔ او میݙے دل دی کیفیت ڄاݨ ڳئے۔ میݙی جو توجہ اݙے ٹھلݨ والے تے تھی ڳئی، ݙیکھو اے سنداری تے کیویں ٹھلدا ویندے۔ ساوݨ دا دریا۔ توں ذکر والے پاسے توجہ ہٹی، اݙے تھئی ہے۔ تے او جیڑھا ولی وچ ٻیڑی دے ٻیٹھا ہئی فقیر، انہاں کہے، شاہ جی، تار ٹوٹ ڳئی۔ فاتقوا فراسة المؤمنین فإنه ینظر بنور اللہ۔ اللہ والے رب دے نور نال ݙیہدے۔ تو اویس قرنی کوں رتبے ملے عشق نبی دا صدقہ۔ جیندے سینے اچ حضور دا عشق، اوندے ٻیڑے پار ہے۔ اللہ تعالیٰ ملک غلام اصغر صاحب دے انتظام کوں قبول فرماوے اور تہاݙے ٹر آوݨ کوں، انتظام کوں۔ اے نال دے مسافر ہن، ہمیشہ سفر اچ رہندن۔ اے شاہ نواز پیر سواگ دے در دا مرید ہے۔ ݙو دے ݙو شعر پڑھدے، پچھوں اڳوں والے جتنے آئے ٻیٹھے وے۔ جݙاں بندہ شادی تے ونڄے، نیندر ضرور ݙیندے، یا میلاد اچ ونڄے تاں نعت خواناں دی خدمت ضرور کریندے۔ اپݨی جیب اچ ہتھ پا کے تساں وی کجھ نیندر دی شکل اچ مسافراں دے نال تعاون کر کے ویسو، مدینے والا راضی۔ آقا دے سب یار جنتی جنتی ہن، سچے تابعدار جنتی جنتی ہن۔ آقا نوں مونڈھے چایا، ونڄ غار ثور پچایا۔ آقا نوں مونڈھے چایا، ونڄ غار ثور پچایا۔ بݨیا یار غار جنتی جنتی ہن۔ آقا دے سب یار جنتی جنتی ہن۔ مل کعبے تے اذان، گھن آیا عمر ایمان۔ مل کعبے تے اذان، گھن آیا عمر ایمان۔ مچیا شور چودھار جنتی جنتی ہن۔ آقا دے سب یار جنتی جنتی ہن۔ جیڑھا شان علی توں سڑدے، پیا ڄاݨ کے دوزخ وڑدے۔ جیڑھا شان علی توں سڑدے، پیا ڄاݨ کے دوزخ وڑدے۔ او نی سچا حبدار جنتی جنتی ہن۔ آقا دے سب یار جنتی جنتی ہن۔ کھڑے تھی کے ݙو اشعار۔ مصطفیٰ جان رحمت پہلا کو سلام، شمع بزم ہدایت پہلا کو سلام، جن کے آنے سے روشن زمانہ ہوا، جن کے آنے سے روشن زمانہ ہوا، اس نبی کی ولادت پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ وہ ہمارے نبی، ہم ان کے امتی، وہ ہمارے نبی، ہم ان کے امتی، امتی تیری قسمت پہ لاکھوں سلام۔ جن کے ٹکڑوں پہ پلتا ہے سارا جہاں، جن کے ٹکڑوں پہ پلتا ہے سارا جہاں، اس نبی کی سخاوت پہ لاکھوں۔ اذان ہوندی پئی ہے، جماعت دی تیاری کرو۔ نماز جماعت نال پڑھ گھنو عصر دی، اوندے بعد تئیں ٻہہ ونڄے، حافظ صاحب ختم پڑھسن، لنگر تقسیم تھیسی، کیونکہ اساں سفری ہیں تے بیٹھک اچ اساں نماز پڑھ کے اساں ملتان دا سفر کرݨے۔ تساں مقامی حافظ صاحب دے پچھوں جماعت نال نماز پڑھو۔